آواز کو انا للہ وانا الیہ راجعون. سعد ابن معاذ وفات شو. محمد رسول اللہ مبارک کو فرمائے کہ سعد ابن معاذ اغسرے دے کہ اویا ذر فرشتے ورلراغلے سوچ دا اللہ پا دن قربان شی دا اللہ پا دن باندے نثار شی او دا اللہ پا دن قربانی کئی دا اسمان فرشتے ورلراغلی گی. کونانو سردار مبارک جنازے پس روان لے سمجھ دوارو جانو سردار قدم مبارک گئے نو پنجو پنجو دے صحابہ کرام عرض کئی محبوب پنجو والے روان ہے. وہ بچو اعتراض مکوے وین قربان اعتراض نکو زان پویو محبوب پنجو والے روان ہے. سعد ابن معاذ پجہاد خندق کے زان قربان کو دا اللہ پر دین زان قربان کو دو دیر خوشحال ہے او دا عظمت دو وجنا دا درجے دو چتوالی وجنا او یا ذر فرشتے راغلے زپازمک قدم زکر نشم خودے فرشتے گنی دے نن جنازے پس روان دے. بلوت یا رسول اللہ سعد ابن معاذ مضبوط سڑے ہو پہلوان سڑے ہو جنازے قتل ونس پکڑے ویدا ستا پوگن رے جبریل امین پوگا کھڑے رے میکائیل پوگا کھڑے رے داسمان پرشتو جناز پوگا غستے دا. نبی کریم تبر صحابی ارکئی محبوب ازار شم اسمان کی اوریز نشتا مگر نور نخکاری محبوب دا اول تیار دا اسمان کی نور نخکاری اوی اویا ذر فرشتے برولاری داغی پا وزر اسمان کی نور بگلے اوخکارینا آذا اللذی احتز لہو عرش الرحمن. داخو اغا صحابی دے اللہ تا دمر گران دے چھ عرش عظیم باندے زلزل رالا اللہ تا دمر گران دے دا جنت دروازو ورطا سے اجرل او دا جنت مرحبا ورطا رالا دا اسمان پا اغا دروازہ چھ دا دامل نام خطا ننت جرارا خیجے اغا دروازہ چھ دا درزق را کزے دو نن پا جراشوا دا سعد ابن معاذ پا خفگان جائے. کونانو سردار جنازہ مبارک اکرلا جبریل امین او یازر فرشت امین وی او کونانو سردار میں پخپل لاس خور توس پارا مخیول قبل توارا وی یا اللہ زت رزیما خود سعد ابن معاذ نرزاشا. دغوار جبریل امین ورطا سلام ہوئے محبوب استا صحابہ کرام پا جنگ خندق کے نہارت رکھلا چاہ بچی قربان کر چاہ ما شمانی لون قربان محبوب کریم اللہ دربان سلام فرمائے او بیاوی زور نرزیما. کونانو سردار چکور مبارک لرات لو پنزم کال تیرو او شپگم کال شورو دے پا ممبر مبارک باندے والار دے دجو میں رد صحابہ کرام متویراش ہے تاسو ہر میدان گٹرے ہر میدان فتح کرے دینو دے اسلام جنڈو بیرغم پور تکو اللہ ستاسو نے کہبان دے زیچ دا اغی اللہ درشل لاشو یو قافل جوڑکو چھ دا اللہ دا بیت نتوابو کو او دا اللہ دیدار کو لاشو. صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین رہے عثمان ذنورین تیرے تب پخپل کلی پاتش ہے سنت و صحابہ کرام جوڑ کو یو قافل جوڑ شوا
کوڑانو سردار مبارک بیا چرت جہال ہے بیا کم غزادا پا کم میدان باندے حملہ دا وینم دا اللہ کورو دا اللہ دروازے لروانیو یہ محبوب حج لدے کوڑانو سردار فرمائی زما ارمان دے یو بعد کورنو وینما کم کورنو کچ پیدا ما اغلار بوینم پکم کچ مخر پوش کری پکم لار ویشویم پکم لار گرزے دلیم زمچ مکی مکرمی تلاشما کوڑانو سردار وی عمر بمکو او دا اللہ دا کور دیدار بمکو صحابہ کرامو عصر روان لے مدینه منورین چه روزی سور لسو کسانے او چکل بحر حدیبی ترارسی مزل نباد دا سفر نباد حدیبی کی پنزل لسو کسانو کافرانو ظالمان مکے تلاڑل ابو سفیان تیراشا الگ مدینه منوری مسلمانان مومنان سرد محمد رسول اللہ را روان لے یو طرف تے احرامون ترلی دی بل طرف تے ورسر ترلی دی مدینه منوری نراج زمون خار ترازی مکی ترازی خانہ کعبے لرازی الکسانو تا حکم کا چی حدیبی مقام کے میدان کے گیر کو چان بسر نپری کو چان بلاسو نکٹ کو محمد رسول اللہ ببندیوان او پل خار تبہ بندیوان راولو چاورتا وینا دا جنگ پنیت ندی راغلے دا اللہ کو لرازے تواب لرازے عمرے لرازے دا زمون دا خانہ کعبے ملمانا دا دا مکرم ملمانا خیر دے کہ جنگ نکئی زمون شرائطو تا دے غار کی دی نبیہ بے واپس الی گو جنگ ور سر نکو وینت نتویو خفگان ورلا نورکو خب مکہ مکرم دے داخلی گنا دغدی کوڑانو سردار دا خدیم پا مقام والار دے نیت تڑی اللہ تا مانزتو لے گی او سجدے لبزی اللہ اکبر کوڑانو سردار الحمدللہ رب العالمین وی بیا اور پس قرط لولے او انداز سجدے للار پس سجدہ کے لگیا دے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی دکوڑیرو سردار مبارک سلام جہار باسو او صحابہ کرام ولار صحابہ کرام غمزدری دو عبدالحار اصار ندی قربان شمار دمور پلار میں در نظار شاہ روح میں در نہ قربان شاہ اغدی کافران رار چاسر توری دی چاسر زوری چاسر غشی چاسر گویا کنی زیدی زمون چار چاپے ولار دی او دا ہوئی چسر نہ بدر نہ جدا کو محمد رسول اللہ چوکتل دغوا کی کافرانے پا نظر را توری لڑی دی توری ورسر دی پور تکری دی چه اید کونانو سردار محمد رسول اللہ استا غلامانو نبسرو نجدا سوک بزنزل کے بندیوان کو سوک بدزان غلامان کو او سو چان بسرو نو چان بستر گیو باس کونانو سردار ورطوئی چه اوزے گے زخپل رب سرخ صلاحکم او دخپل رب نمشور اغوارما یا اللہ دا مکی کافران دے نم ستا کور تپری دے نم طواف تپری دے نم سعیو تپری دے نم عرفات تپری دے نم دا زمزم ابو تپری دے او نم حجر صد کلولو تپری دے یا اللہ ترا تا حکم راکا زمون با پہ عمل وے یا اللہ منستا فرمان بردار رب کریم پر
فرمائل چھ محبوبا ستا صحابہ کرام پتا فدایان دی داتانا قربان دی داستا پتنگان دی ددیوی نما تگران لا پہر لحاظ سروی روغ و صلحو کا خو محبوب کریمہ دخپل صحابہ کرامو بھی نبچ کا یا اللہ دا خما عمری تا نپری دی طواف دا بھی نپری دی وی محبوب خیر دے عمر مکوا طواف مکوا صحابہ کرامو بھی نبچ کا محبوب کریمہ سچ در تکا فران وی اگا شرائط امنا خو محبوب جنگ تغار مگدا دغه یو څو صحابه کرام دي کدا قربان شو د دوی وینه توی شو سرونه جدا شو تر قیامت به دین خدمتگار نوي دا محبوب بچکا چې زما د دین خادمان ژوندې تر قیامت به زما دین خوريږي رب کریم کافران بنا جیز سوالو نہ کہے وہ محبوب غار ورتگرا خو صحابہ کرام د جنگ بچ کا یو طرف تا رب العالمین من اللہ بل طرف تا رحمت للعالمین من اللہ صحابہ کرام پتو رحمتنو کراگیر ایدم کی مکرمی کافرانو تاسو زما عزیزان ہے زما دنک اولاد ہے زما دتر اولاد ہے گورا سوک در کے قریش دے اغم زمان نصب دے سوک بنی حاشم دے ام زمان نصب دے سوک بنو عبد المطلب دے اغم زمان نصب دے سوک بنو کلاب دے دا ٹول زمان عزیزان او زمان حروم کراز ہے نماز سر جگرم کوائے گویا صرف عمر کو ماں جہاد لنیم راگلے فساد لنیم راگلے جنگ لنیم راگلے جدل لنیم راگلے صرف دخانہ کا بھی طواف لراغ لما کافران ورطوئی واپس لاشا داتور پتی کی کے سنبھال کا نہ دے طواف تپری دو نہ دے دن داخلے دو تپری دو کوڑانو سردار فرمائے چھ خدب یابا مونگا کال لرازو وے او کال لبراز ہے خو پدے شر سرا چھ توری با نہ رو رہے زان سر بغدشی نہ رو رہے زان سر بطوری نہ رو رہے یو دا شر دے دویم شر دارے کستاسو مسلمان مرتد شی نو تاسو تبین پریدو اب زمون مل گئیوے او که زمون سڑے کافر درشی مسلمان شنو واپس بیرا کوئے کونانو سردار دیری شوئے تو تقالا کے خواہ پسر کو مبارکو کے موقع محبوب تاللہ فرمائی محبوبہ دستر کو مبارک نو کے پاک کا محبوب جارما خفگان مکوا ہر سران مکوا صحابہ کرام رضا کا محبوبہ صلح پدے زہبان اولی کا یا محمد رسول اللہ صلح نامل کی کافران ورت شرط ہوئی او محبوب علیہ السلام ورت لبیک وائی صدا پارا ناجے سر تو نمانی کافران زیاد دی مسلمانان کم دی دا مسلمانوین مضبوط را اللہ دا گران دا اللہ وی زمان محبوب دا مسلمانوین در نتوئی نشے یہ چھ سمالے اغا صلح نامو لکھلا کونان سردار فرمائل چہادا ما قضا علیہ محمد رسول اللہ هذا ما قضا علیہ محمد رسول اللہ دا اغا کاغذ دو اغا صلح را چھ محمد رسول اللہ ورتغارک اخوان یو طرف تک کافران ظالمان دی ناجیز شرطو نوے سماچ کافرانو اغا صلح نامو لکھلا
ورته محمد خدای مون محمد منو چې د عبد الله بچی دی د عبد المطلب نسه دی او ګویا کستانه مرا خدا رسول الله ورسره صوب محمد رسول الله ورته فرمای والله لقد انی لرسول الله انی لرسول الله انی لرسول الله اعظما کا تربرانو اعظما دا مکی حسیدن کو اعظما دا کاکا زمنو زما دد کعبے پر اب قسم شزد اللہ رسول ما دا رسول اللہ خو زمانہ ما او زمانہ میں سر لکلے شویر کافرانو چلکے کہ محمد منو دا عبداللہ بچی منو دا عبد المطلب نسی منو ہم تا رسول منو دا رسول نام ورن جدا کا صحابہ کرام بعد خفگان رہا گئے چی دا خدا اللہ رسول دے دا دا جبرائیل امین رسول دے دا دا مکاسمان رسول دے دا خدا تمام کائنات رسول او کافران نمانی یا اللہ دا بڑے رگرانوی کونر سودار عمر فاروق تو فرما چراشا دا صلح نام واخد او صدیق اکبر لے ورکان چھ دا رسول اللہ نام ورنکڑگی صدیق اکبر پستر کو مبارک کو بانیوں کے راغلے گریبان مبارک تو کے بھائی گیہ مبارک الوند شلان لا سنے جو رکھل دا محمد رسول اللہ قدم مبارک کے نازلے یا رسول اللہ پیارو مور میں در نظار شاہ زما تنو بدن دن قربان شاہ زما گتے دے ماتشی اغد پا اور باندے اسولے واللہ کبد صلح دا کتابت ند رسول اللہ نام کٹ کما سر با قربان کما جان با قربان کما بچی با قربان کما تاجو تخت وقت بق با قربان کم خو محبوب بکت میں دمات شیدہ نمبت کرن کما صدیق اکبر رضی اللہ تعالیٰ ہو پجڑا جڑا گر لمد شلا اوہ کے مبارک راغلے پگریبان کے بروزے ہوئے محبوبہ کا ترانہ نخبکے گے یا رسول اللہ کا لارانہ نخبکے گی محبوب مان جبرائیل امین اور رحمت للعالمین نخبکے گی واللہ کا بستا دنم ندا رسول اللہ کٹ کما زما خورد رکتستا بین رسید لنا زما پروح کی قسطہ من دا زما دے قسم ہوئے محبوب خور بقبول کم قسطہ نام نکٹ کو ما صحابہ کرام حیران لے محمد رسول اللہ میں فاروق اعظم تو فرمائے چراشا زما مشریار یار غار سور زما دا جن مل گرے زما دا وفات مل گرے زما دا گنبت خضرا مل گرے زما دا میدان حشر مل گرے انکار کرے ابو بکر صدیق انکار کو راشت ندا نام کٹکا فاروق اعظم دا خفگان نستر جسریش زبکی درہ گزار شو چگے کچی یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ واللہ لقد انت رسول اللہ لقد انت لرسول اللہ اے زمان محبوبہ زمان بخدے قسم ہوئی بکابے میں دے قسم ہوئی دکابے پھارمو زمان دزمو کا اسبانو پا خالق باندے قسم ہوئی اے محبوبہ تو خام خادہ اللہ رسول تن بقربان کمان بدن بقربان کمان اے چمن و وطن بقربان کم محبوب جہاد کم
وینتو یوم خستانا من رسول نکٹ کو ما عمر فاروق مکہ لذی سرگیے بوٹی بوٹی روتے دا غیرت نصرش ہے چھ محبوبتا تا قرآن رسول ویلے رے تورات در تا رسول ویلے رے انجیل در تا رسول ویلے رے زبور در تا رسول ویلے یولک سلیر زرم بیہ رسول منلے نو محبوبہ سنگ بدانا مکٹ کما کونانو سردار علی سے تویرا عائشہ علی سے قال راغ یا رسول اللہ مبارک حضیم لبیک محبوبہ حکم کا وجہ سر در زربان زار کما والی حیدر کرارا یو طرف تمہیں نتھو بچے بلے ڈرے تمہیں روری رضائی رور میں بل طرف تمہیں زمیے وہ بچراش او دا محمد ندا نامد رسول جدا کا کافران نمانی مشرکان نمانی مفسدان نمانی ملحدان نمانی دا کعبی دشمنان نمانی دا دین دشمنان نمانی منافقان میں نمانی استور پور دکڑی زماوی نم جدا کھائی ستاوی نم توئے دا فاروق نم توئے دا صدیق نم توئے ما اللہ مجبورائی چھ محبوبا گوارے خبردار چھ دا صحابہ کرامو بھی نتوئے نشے یا اللہ صحابہ کرام انکار کرے اگی غیرت کوئی دی ناموز کوئی ایمان مضبوط تے زمانہ میں نہ رسول نکٹ گئے کونانو سردار تا حکمران چھ محبوب قلم و آخلا او خیر دے دا صلح دا پہرتت نہ رسول جدا کا خیر دے اسمان دا رسول اللہ وے قرآن دا رسول اللہ وے تورات انجیل زبور دا رسول اللہ وے فرشتگان دا رسول اللہ وے یولک سلیر ذرا نبیان دا رسول اللہ وے سب صحابہ کرام اولیاء کرام در رسول اللہ وے محبوب اللہ رسول اللہ من لے خو محبوب اسے تجدا کو جگر مکوا کونارو سردار چکنا قد رسول اللہ کلمہ جدا کا صحابہ کرام باندے دمر خفگان راجے چھ دتندے نپس مکبریوت القونے اوشو شوندے اوچ دی شابان زن کدن تندر آگلا یو طرف تا نور گرم شوے ہو بل طرف تزمک گرم ہوا خواران غریبان دا پیادن مزرم زفلیو او دا کونانو دا سردار دا محبت پجال کم گیرو یہ ملگرم بخدا میں دے قسم ہوئے صحابہ کرام باندے بیوش رازی چاو باندے دا تند جل رازی الخونے ہوشتے شنڈے پترونے وال او صحابہ کرام معمولیس شنڈے رپائے صدیق اکبر دوائی چھے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے دا جانان دا جدائے غمز پلیو دا زنکتن تندر آغلا صحابہ کرام جدوار جان سردار تر آغلا وبابو بستا پتنگان تگی دی یو طرف تا اگی دی بل طرف تا تگی محبوب بل طرف تا پی بران انوار دی لاند نظم کا گرمرا یہ محبوب بسر سر طول پاکوک پی ابلدی محبوب خستا پا دل باندی قربان دی دانا تکلیف و خفگان پر آخ الکنے ہوئی دی محبوب دوبو انتظام والا پکار کونان سرار میں صدیق اکبر توئی مسافر ماں دلتا میں نکوشتا نمی دیاشتا نراتا کوئی اچھی نمعلومات صدیق اکبر توئی رازچ اللہ تعالی جوڑ کو یا اللہ زما صحابہ کرام لو براکا رب کریم جبریل امین تو فرمایا چل آشا
د حدیبیه ازمکم الله تعالی ملا ورتوای د انور ګرمیم ورته معلومه را ورتوای صحابه کرامو تندم ورته معلومه را د صحابه کرامو منم الله تعالی ملا صدیق اکبر مانو بغستوے نو معبد دے غرن اوبور کروے کمانے اوبغستوے نو معبد ازمکن اوبور کروے معبد اسمان اوبور کروے خوچ صحابہ کرام تحت سوال کو اوتان اوبغوارے نو محبوبہ زبو والاستاد بدن اوبور کما رب کریم محمد رسول اللہ بدن مبارک کے ہوئی نلا بدن مبارک کے اوہ کے دے پا بدن مبارک کے خولی دے اللہ فرمائی زمان دا محمد رسول اللہ بدن مبارک دا تمام جہان رحمت دے دا دوار جہان نعمت دے زمان دا محبوب پا بدن مبارک کے دا جنت شراب ملاوی گے صحابہ کرام پا محمد رسول اللہ میں کھلچ محمد رسول اللہ میں چار دام کئی نو اغا چار دام بلان بن پرید پلانے پور کئی چھ جانان لہری دکی صحابہ کرام پزان پور کئی کبلغم و خراشی دکی صحابہ کرام پزان پورے کہے یا رسول اللہ صحابہ کرام در سر مین کہے او پدغ مین کہے دمر دیر دی جستاد بدن مبارک لگے دل و بزم کے تنبرے یا محبوب دا کا سواخلا او پدے کا سا مبارک کے گت مبارک کے دا یا رب العالمین دا محمد رسول اللہ گت مبارک کاسا کے ولکی دے ویزبت جنب دا شراب نلکی راولم او دا جانان بدن مبارک گتو کے براش یا محمد رسول اللہ بے چکل